اے کزدار بازار ایں، اے کہ دمگا شمارا پیش دارگان، اشارا وائر گوشنت۔ اپنا ہاں؟ تو وتی ہاں؟ ہاں؟ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی سوری شما ہچبر مگندات ئے۔ نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گل راج، اے جاگہ کہ ما اوشتاتگ اوں، اے کزدار ءِ یا دمگے، ایشی ءَ ما گراس گوشاں۔ اے گوکان ما لوٹیں کہ گوکان شمئے چمے دیما ما گوازینیں اور باقی اے مردم کہ اوشتاتا ایشانا چارینگانے، چچو مردماں، کئی گوکاں، تقریباً گوک چچکاں، اے دمگ ءِ نام ما گریں۔ انشاءاللہ اے دمگ ءَ شمارا پوری ءَ پیش داری۔ گوکی ندارگ شما چم دیما گوازینیں۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنیں۔ ماشاءاللہ۔ ہاں؟ گامیش مان نے گندے۔ گامیش مان نے۔ واجہ چونے؟ خیر وشے۔ ما تئی وڑے مالدارے مردم، ما دیستیں گوک، ما دیستیں۔ چون جوڑے، خیر وشے؟ خیر، خیر۔ طبیعت بخیریں، ٹھیک ٹھاک ہے۔ اے تئی ہاں ماشاءاللہ۔ تو بیا بریں شن کرا بوشت۔ چچو بائیں گوک؟ گوک 115۔ 115؟ سندھی ہو؟ ہاں؟ براہوئی۔ بلوچی نہیں آتا ہے؟ اچھا، بلوچی نہیں آتا ہے۔ نہ، نہ۔ خود چروا رہا ہے یا دوسروں مالک کا ہے؟ مالک مولانا محمد اسلم گزگی۔ محمد اسلم گزگی۔ گزگی۔ یہ پراس کا ہے؟ ہاں۔ ہاں، مالدار ہیں، سب اس کے ہیں۔ سب۔ ٹوٹل کتنے ہیں؟ 115 ہے۔ ہاں، ماشاءاللہ، 115۔ صحیح ہے، صحیح۔ یہ بارش کا پانی ہے؟ ہاں، اچھا، اچھا۔ یہ سب گائے ہیں، بیل اس میں ہے؟ گائے ہیں، بیل ہے اس میں؟ عید کا ہے۔ ہاں؟ عید کا ہے سارا پراس۔ وہ۔ یہ عید کا ہے؟ عید کا ہے۔ پھر کہاں لے جاتے ہو عید کے ٹائم؟ خضدار، عید کے ٹائم خضدار میں لے جاتے ہیں۔ خضدار بازار میں؟ بازار۔ ہاں۔ اچھا، اے خضدار بازار ایں، اے کہ دمگا شمارا پیش دارگان، اشارا وائر گوشنت۔ اے محمد اسلم گزگی کہ ہستیں، اے گوک واجہ گوشگانی درسیں گوک ہی ہمائی ئیگا۔ واجہ را من گوشگا اتوں کہ تو اردو گپ، بلوچی گپ بجن، بلوچی نیتیں، باقی آئی زبان براہوئی زبان ہے اور باقی اردو گپ جنگانے۔ اے گوکانا مدام اے چارینی رودینی، عید ٹیم بھی کہ ایشانا بہا کا۔ تقریباً اس کا قیمت کتنا ہوگا؟ اس کا؟ قیمت؟ ہاں۔ 2.5 لاکھ۔ اس کا؟ 2.5 لاکھ، ڈھائی۔ ایک دانہ کا قیمت 2.5 لاکھ۔ یہ سب جو بھی آپ لیتے ہیں 2.5 لاکھ کا ہے؟ ہاں۔ اچھا، اچھا۔ آپ آ جاتا، آپ آ۔ اپنا تو یہ بارش کا پانی ہے نا؟ ابھی بارش ہوئی ہے یہاں پہ؟ نہیں۔ بارش۔ تقریباً کتنے ٹائم میں یہ پانی؟ تقریباً 4 مہینے۔ ماشاءاللہ، اچھا گل راج، یہ 4 ماہ ہیں یہ آپارا۔ یہ آپ پیدانگ داشتگے۔ پھر کس وقت لے جاتے ہو گھر پہ؟ 2 مہینہ۔ یہاں پہ رہتے ہو سارا دن؟ سارا۔ رات دن یہاں پہ رہتے ہو؟ کتنا تنخواہ دیتا ہے؟ 25,000۔ 25,000؟ اکیلے ہو؟ اچھا، گل راج، یہ گوشگائیں کہ تنخواہ منا داں، یعنی 25,000 کلدار منا داں، اور یعنی ما صبح چی بیگا شپا نشتگوں، اشانا ادا چارینی گوکانا۔ چارینی تی باقی عید ٹیم بھی عید بازار برن تی خضدارے گا۔ پدا ہمودا اشاں بہا کناں۔ یہ سب بیل ہیں یا گائے ہیں؟ گائے۔ یہ گائے، وہ گائے۔ اس میں، یہ گائے۔ اچھا، گلیں راج اشیں توکا کائیگر بھی ہستے، مادگیں گوک بھی ہستے۔ صحیح، صحیح، زبردست۔ کتنے عرصے سے یہ کام کر رہے ہو؟ وہ کیا کر رہے ہیں؟ وہ چھائے بناتا ہے۔ وہ تم اس کے ساتھ دو ہیں، ایک ہے؟ دو ہے، دو، تین ہے۔ تین ہیں؟ جائیں گے اجتماع وڈ میں۔ ابھی جاؤ گے؟ ہاں۔ پھر یہ اس کا کیا کرو گے؟ یہ ایک حویلی ہے نا، اس کا بند کر۔ تینوں کو، آپ کو 25 روپے دیتا، 25,000 دیتا ہے، 25,000۔ اس کو 25,000؟ 25۔ اس کو بھی 25,000۔ صحیح۔ گلیں راج، نام کیا بولا؟ عبدالخالق۔ عبدالخالق ہے۔ یہ عبدالخالق ہیں، اے سے بچکاں، علاقہ وائر ہیں۔ اے شمارا شر پیش دارگانو، باقی اے گوکاں 115 تو گنا، 115 گوکاں، سے بچکاں۔ اے واجہ تنکا 25,000 ہیں، باقی ہا دونامی 25,000، 25,000۔ انو اشانا ارادہ کتا، کزدار ایک راہ شمار گندگانو، اے وڈا روتیں، اے راہ، اے وڈا روتیں، دیم پہ یعنی شمالا روتیں۔ ما ہمے راہ رویں، واجہ ہر من دیست، ما گو کہ شمارا اے کہ گوکے ندارگیں، باقی جاگہ ندارگیں، شما چمان دیما گوازینے۔ تقریباً کتنے عرصے سے یہ کام کر رہے ہو؟ تا مزن عید نے۔ اچھا، اچھا۔ ہما ٹائم اس کا اے عید نہ دیا۔ صحیح۔ سارا خرس خوشی۔ صحیح، صحیح۔ اچھا، گلیں راج گوشگانی کہ مزن عید یعنی عید الاضحیٰ بوتا ٹائم با من ہمودا چی ہما روچا بگیر تا انو تقریباً اے اگہ ما شرا حساب کنی، 6 7 ماہ بی کہ گوکانا چارینگانی ہمدا۔ اس سے پہلے آپ کیا کام کرتے تھے؟ بس زمیندار۔ وہ آپ کا کھیت کہاں پہ ہے؟ کدھر؟ کھیت کہاں ہے؟ وہ میرا گھر دور ہے۔ بازار تمہارا کتنا گھر ہے وہاں پہ؟ وہ بازار ڈیڑھ، آدھا گھنٹہ۔ یہاں سے پہلے وڈ آئے گا، تمہارا بازار آئے گا؟ وڈ۔ وڈ آئے گا؟ وڈ کے بعد تمہارا بازار ہے؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ تربت سے آئے۔ ہاں، تربت سے ہم اجتماع میں آئے ہیں، ٹھیک ہے۔ یہ حاجی محمد عثمان ہے، ہم دونوں تربت سے ہیں۔ رات کو ہم وہاں وڈ جائیں گے اجتماع۔ ہاں، اجتماع جائیں گے، ہاں۔ ہم تو ولاگ بناتے ہیں، یوٹیوب میں ڈالتے ہیں، ولاگ ہے، ٹھیک ہے۔ بہت تھے، 2-3 مہینے دیکھے تھے وہاں پہ، لیکن دو تھے، تین تھے، ہم نے اس کا پکچر نہیں بنایا۔ ماشاءاللہ یہ بہت تھے، حاجی نے کہا اس کو تھوڑا روکتے ہیں، یہ بنا لیتے ہیں۔ وہاں آپ کے گھر میں کتنے لوگ ہو، کتنے گھر ہیں تقریباً، کتنے آبادی ہوگی؟ تقریباً 30-40 گھر ہے۔ 30-40 ہیں۔ وہاں کے لوگ کیا کام کرتے ہیں؟ وہ زمینداری۔ زمینداری کرتے ہیں؟ زمینداری، بزغری۔ ہاں، اچھا، گلیں راج آ گوشگانی کہ مئے بازار تقریباً وڈ ساری کیت ایں، وڈا چہ پد منی بازار کیت ایں۔ آودا چی یعنی کتنا گھنٹہ، 2 گھنٹہ لگے گا؟ آدھا گھنٹہ۔ ہاں، 1.5 گھنٹہ یعنی گھنٹہ و نیم رس لگی شے بازار آگا۔ باقی شے بازار کہ ہستیں نامیگے، اے 140، 150 یعنی 40، 50 یعنی لوگ آں۔ اے ہمودا۔ یہ تیرا خراس ہے سنبھالو۔ ہاں، جاؤ، جاؤ۔ ہاں؟ تو وتی ہاں؟ ہاں، دگرے ہیں میں۔ تئی نام کیا ہے؟ ہمیں عطا محمد۔ جلا نندے تو گاڑی آواز کیت، ترا جست پرس کئی۔ ہمیں میریڈی بارہ بارے۔ بیدن آپ کو بارے۔ ناکو بیا بارے۔ چیا؟ ما ترس ما تربتے مردمے۔ ما ترس ما تربتے کا۔ ہاں؟ اے پسانی راہ ناکو ہمیشہ؟ ہاں، پس چوشی پس بوتا مرتا ہو۔ چوشیں پس بوتا مرتا، گاڑیاں جتا؟ گاڑی جنا چون نہ مری؟ مردم مری، پس مری۔ انا چچو پس مرتا؟ ہاں؟ چچو پس مرتا؟ گاڑی نہ منی، روڈ سر گاڑی والا مرتا۔ اچھا، جتا گپتا۔ کجا تا؟ تربتے۔ مالا نہیں؟ ہاں؟ کجا رہی؟ بنڈی منے نے، دیگرے پس مردم نہ۔ چوک موک نے؟ ہاں؟ چوک موک نے؟ چوک موک بھی گونڈے نے۔ پس دیگرے گونڈو نے؟ ہاں؟ چچ وقت تر پس گون آئے؟ من یک ہمیں ماہ گون انت۔ ساری کیا گون تگیں پس؟ ہاں؟ ساری کیا گون تگا؟ دیگرے مردم گون۔ ہاں، اچھا، اچھا۔ شمئے بازار مردم تقریباً سک باز ہیں، چچ لوگ باں شمئے؟ تو ہما مچین حساب نے، پسے مردم باز، پسے حساب تھا، پسے 100 کلدار تھا۔ چیا؟ پسے 100 کلدار تھا، 200 تھا۔ 200؟ ہاں۔ یہ مردم نہ دے، یک پسے 100 روپیہ۔ 100 روپیہ؟ ہاں۔ گنڈے نہ دے، ٹویے نہ دے۔ ہاں، گنڈے دی، گنڈے نہ۔ نہ، گنڈے نہ دی۔ میں ملک کو دیا، 200 کلدار دیا تھا۔ چکا زمان آتا؟ یک پسے 150۔ 150 دا؟ ہاں۔ یک پسے۔ یک پسے۔ میں نے وہ یک چاری نگانے، میں نے، میں بازارا یک پسے 400 کلدار گرگانے۔ 400 کلدار ماہے۔ 400؟ آئی۔ یک ماہے 400 ہے؟ یک پسے آؤ۔ یک پسے؟ جی آؤ۔ 400 روپے دے۔ آؤ۔ ہاں، 400۔ شما ادا 200 گرگا یا؟ نہ، 200 نہ، میں 150 آخر 100 کی۔ 100 کلدار؟ ہاں، تو یہ نہ دیں، گونڈے نہ دیں۔ گونڈے نہ دیا؟ نہ، ایشوارے نہ دیں۔ یک تو یہ نہ دیں۔ یہ تقریباً چچو پس باں ایش، گورانڈ ما۔ گورانڈ نہیں، دو سائز گورانڈ اس، گورانڈ نہیں پسند۔ میش، میش۔ یہ میش ہے؟ ہاں، میش۔ میشی چو باں؟ میشی تو دو سائز مردم نہیں، پنچ شش مردم بھی پسے میش۔ پنچ شش مردم۔ اندازہ تقریباً چنچو 200 بائیں؟ 200 نہ، میں کم انت۔ کم ما؟ ہاں۔ گون ٹوی 100 پس نہ بن، 80، 70 پس۔ ہاں۔ گڑا تے چنچو با ماہے 10,000 با؟ ہاں، دو، یک، دو، 10,000 با، یک ماہ 10، 11، 12,000 با، 12، 11,000 ندی۔ ندی، ہاں۔ اگر بہا کپت، پشت کپت، دیں، با ٹیم بہا کو من ندی۔ 10,000 کلدار، 10,000 کلدار مچی ماہی چی بیتی؟ 10,000 کلدار تی چوک چی چکا؟ جگہ؟ چوک چی چکا؟ میں چوک؟ ہاں۔ 200۔ وہ گزارا بھی تھی 10,000 سرا؟ گزار نہ بھی میں چوک میں، وامدار، وامدار میں۔ ہمیں سر۔ وامدار بھی کہ 10,000 ہچی نہیں کر رہا، یہ مہنگائی ہے نا؟ مہنگی نہیں۔ ہاں۔ آرت بھی گرانے۔ پورا، پورا گرانے۔ پورے 10,000 گران۔ 10,000 نہ گنے، جالا نہیں۔ شما سامان زورگا کجا روے؟ راشن ماشن گا؟ راشن پنجگور میں بالا۔ بالان؟ ہاں، کوٹا۔ خضدار انت، پنکھ۔ اچھا، خضدار۔ ہاں، پنجگور دورتر نہیں؟ پنجگور نزدیک تنگے۔ نزدیک تھی، ہاں؟ ہاں۔ خضدار چے؟ ہاں، دور ہے۔ ہاں۔ نشتہ کہ دگہ رنگ۔ ہاں، اچھا، اچھا۔ پیسہ تو کار۔ صحیح، صحیح۔ شمے میتگ ایشی؟ ہاں، جالا آئی۔ اے بازار؟ یا دگرے۔ اے میتگ اے ٹوڑا انت چاستریں۔ ہاں، اچھا، واجہ۔ آو، آو۔ منگی ہمیشہ دام۔ گلی راج اگاں شما اے راہ اے میتگ ءَ گندے بازار ءَ، واجہ بازار ہمیش ایں۔ کہ ما زومی کنگانوں، بلے سک دوری ما روڈے اے دپا اوشتاتگیں، واجہ گوں ما تران کنگانے۔ اچھا، اچھا۔ ہاں۔ صحیح، صحیح۔ سلمان رحیم من بس۔ بس ٹھیک ہے، تو برو، اللہ ما یارے۔ صحیح، صحیح۔ چی ورا؟ ہمیں ملک نہیں، ملک کشوک انت مردم۔ ہاں، واہ، واہ۔ صحیح، صحیح۔ گلیں راج، مئے ولوگ شمارا چون لگت؟ الم وتی کمنٹس بدے۔ شما وتی کلداریا، وتی ہمسایگانی کلداری بدارے، شما اللہ ءِ میار و باہوٹے۔